كېتىپتىكەن ئۇ دەۋەتتىم. ئەمدى كېيىن ياشىدۇق. كېيىن ئاغىنىلىرىمىز بولدى. ھەتتا زاۋۇتلاردا ئىشلىدىڭىز. تالاي ماشىنىغا ئولتۇرىسىز. ماشىنىغا ئولتۇرغاندا سىز شوپۇر ئەمەس، ئەلۋەتتە، نېمىس شوپۇر ئۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن بىز ساياھەتنى جىق قىلىمىز ئۇ يەردە. بۇ يەردە نېمىسلار پۇلنى ئىقتىساد قىلىشقا كەلگەن ناھايىتى ئەپلىك خەلق. مەسىلەن، كىم بولسا ھەتتا خېلى مۇنداق خىزمەت بولسىمۇ، بىر شەھەردىن بىر شەھەرگە قاتنايدىغان ئادەملەر، مەخسۇس بىر تور بەت بار. مەن پالانچى كۈنى مەيەردىن مەيەرگە ماڭىمەن، قىزىقىدىغانلار ماڭا تېلېفون قىلسۇن دەيدۇ. تېلېفون قىلىسىز، 5 ياۋرو تۆلەيسىز، 100 كىلومېتىرغا، 100 كىلومېتىر ئاپىرىپ قويىدۇ. 5 ياۋرو تۆلەپ پۈتتى. ئاشۇ ماشىنىدا ماڭىسىز. ئۆزىڭىز تېلېفون بىلەن ئالاقىلىشىسىز ياكى ئىمېيل بىلەن. ئەمدى ئۇ پويىزدا ماڭسىڭىز، ئۇ بىر ھەسسە ياكى ئىككى ھەسسە بار-دە، قىممەت. ئەمدى بۇنداقلارنى جىق ئولتۇرۇپ كەتكەندىن كېيىن سىز جىق شوپۇرلارنى كۆرىسىز. ئاندىن كېيىن ئۇلار قانداق قىلىدۇ؟ ۋە كېيىن بىر ئادەم ئۆتمەكچى بولىدۇ. ئەلۋەتتە توختىتىدۇ. نېمىشقا ئاستا ماڭىسەن؟ ئىتتىكرەك ماڭسۇن دېدى. تىللاپ ئولتۇرىدۇ. لېكىن چىرايى چىقالمايدۇ. دەيدۇ، سىز ئاڭلاپ ئولتۇرىسىز يېنىدىچۇ. ئۇنىڭ كېيىن بىر ماشىنىلار كېلىپ قالسا، مېنىڭ بىر ئاغىنەم بار، بۇ دەھشەت، ئەمدى بۇ تەرەپتە. باشقا تەرەپلىرى ياخشى. شۇنداق بىر ئالدىغا ماشىنا كېلىپ قالسا، ئايلانمىلاردا ئەمدى قېرىلار ئاستا ھەيدەيدۇ ماشىنىنى. ياشلار ئىتتىك ھەيدەيدۇ. ئۇلار سەل ئاستا، ۋاي، ئالتە، ئالتە دېگەن قېرى دەيمىز-دە. ئاستا، ئاستا ھەيدەيدۇ. يا، ئەمدى، مۇنداق، سەل سۆكۈلۈپ ئۆتۈپ كېتىدۇ. مۇنداق، كەچۈرۈڭ دەپ قويىدۇ. ئەمەلىيەتتە ئۇ مۇنداق يۈزەكى بىر ئەخلاق نىزامنامىسىغا ئايلىنىپ قالغاندا، لېكىن بۇنى ئىچىدىن قىلمايدۇ. ئىچىدە ئالدىراپ تۇرىدۇ-دە، چۈنكى نېمىسلار، ئابايام دېدىم، بەك ئىشلەيدىغان خەق بولغاندىكىن بۇلار. قاتتىق ئىشلەيدىغان بولغاندىكىن، بۇلار بەك بېسىم بېسىپ كېتەمدۇ، ئۇ بېسىمنى ئاشتاق قاقشاش ئارقىلىق ئىپادىلەيدۇ، ئاشتاق ئۆزىنىڭ ئوخشايدىغان ئوخشايدۇ، كەيپىياتنىچۇ. نېمىسلار بەك قاقشايدۇ، بۇ ياۋروپادا داڭلىق. نېمىسلارنىڭ قاقشىشى ياۋروپادا داڭلىق. بۇلار ھەم بەك ئىشلەيدۇ، ھەم بەك قاقشايدۇ. شۇ كىمگىلا بولسا قاقشايدۇ، ئازراقلا ئىش بولسا قاقشايدۇ. لېكىن تېشىدا ئىپادىلىمەيدۇ. ساياھەتچى بولسىڭىز، ئەجەب ياخشى ئادەمكەن دەيسىز. ئەگەر ياشىسىڭىز، ھەي، نېمە چىقىپ كېتىدۇ، قېرى ئادەم بولغاندىكىن ئاستا ھەيدەيدىغۇ دەپ ئولتۇرىمەن مەن. ھەتتا ئەشەدە ياشىغان تۈركلەرمۇ مۇشۇلارنىڭ نېمە بولۇپ كەتكەن، گېرماندەك بولۇپ كەتكەن. تۈركلەر بىلەن سۆھبەتلىشىمەن، ماشىنىلار بىلەن ئۇياق-بۇياققا بېرىپ قالىمىز. ئاشۇ قاقشاپ ئولتۇرىدۇ. ھەي، ئاستا ھەيدەيدۇ. نېمە ھەيدەۋاتىدۇ ماڭا دەپ قاقشاپ قالىدۇ. بارىسى قاقشاپ قالىدۇ. ھەي، نېمە قىلىسىلەر؟ بىرەر مىنۇت، بىرەر سېكۇنت دەپ ئىچىمدە قاقشاپ مەن ئولتۇرىمەن. راست گەپ دەۋاتىمەن جۇمۇ. راست گەپ. ئەگەر قارشى پىكىر بولسا دېسەم بولىدۇ. لېكىن ئەمدى ئۇلارنىڭ ئەمدى ياخشى تەرەپلىرى شۇ. ئاشۇنداق سۈپىتى قىلىدۇ ئىشنى، ۋاقىتقا رىئايە قىلىدۇ. 5 دېسىڭىز، 5تە كېلىسىز. 1 مىنۇت، 2 سېكۇنت كېچىكمەيدۇ. بالدۇر كەلسە كېلىدىكەن، ھەرگىز كېچىكمەيدۇ. ئىتالىيەلىكلەرگە ئوخشىمايدۇ. ئىتالىيەلىكلەرگە نەق بىزنىڭ يېزىلاردىكىدەك سائەت 2دە توي بولىدۇ دېسە، 4تە كېلىدىغان ئىش يوق. نېمىسلاردا ئۇنداق ئىش يوق. چۈنكى ئىتالىيەلىكلەردە بار. ساقلايسىز، ئولتۇرىسىز، ئاشتا گەپلەر ئۈچۈن ئولتۇرىسىز، بىرەر 2 سائەت، يېرىم كۈن ساقلايسىز. ئۇ كەلمىدىڭغۇ دېسە، ۋاي، مېنىڭ بۈگۈن خوش ياقمىدى. ئىتالىيەلىكلەر بار. بۇ ئەمدى، بۇ ياۋروپادا ئاشۇنداق، ياۋروپا، ياۋروپا دەيمىز، قاراڭلار. بۇ ناھايىتى كۆپ دۆلەتلەر بار. ھەر بىر ئۆزىنىڭچە ئازراق ئالاھىدىلىكى بار. مەسىلەن، فرانسۇزلار ئانچە تېرىكسىچۇ، ئاشۇ ئادەم قاراپ ۋارقىراۋېرىدۇ. فرانسۇز. ۋارقىراۋېرىدۇ. لېكىن يەنە ياخشى ئۆتۈۋېرىسىز. نېمىسلار يۈزىڭىزگە كېلىپ ھەرگىز ۋارقىرىمايدۇ. ئاشتا. ئىتالىيەلىكلەرمۇ ئاشۇ قاقشاپ كېتىدۇ، بىر ئىشلارنى ئاستا قىلىدۇ، بىر يەرلىرى ياخشى، بىر يەرلىرى ئۇلارنىڭ. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ بىر مىللەتنى ئالسىڭىز دۇنيادا، پالان مىللەت ئەسكىكەن دېيىش، بۇ شۇنچىلىك بىر دۇنيا كۆرمىگەنلىكنىڭ ئىشى ئىكەندە. ھەممە مىللەتتە ئارتۇقچىلىقىمۇ بار، ئۆز-ئۆزىدە كەمچىلىكىمۇ بار. بۇ مەدەنىيەتلەر ئاشۇنداق بولۇشى كېرەك. ئەمدى بىز بۇنى قوبۇل قىلالايدىغان بولۇشىمىز كېرەك. ئەمدى بىز ئۇيغۇرلاردا ھازىر بۇ مەزھەپ ئايرىيدىغان، ھەتتا تورغا چىقسىمۇ، ۋاي مانا تور موللىسى دەۋاتقان، بىرسى قوپۇپ، ۋاي مانا غەربلىك بولۇپ كېتىپتۇ دەۋاتقان. تالىشىپ قالغاندا، بۇ نېمىدىن بولۇۋاتىدۇ؟ قارشى تەرەپنى قوبۇل قىلىشنى ئۆگەنمىگەن. ئازراق قوبۇل قىلىش كېرەك. ئەمدى بۇ يەردە بىر نەرسىنى دەيمەن. ھازىر بىزدە مەلۇم سەۋەبلەر تۈپەيلى، ئۆزىمىز ئەمەس، مەلۇم تاشقى سەۋەبلەرمۇ بار. شۇ تۈپەيلى بىزدە دۇنيا مىقياسىدا بولۇۋاتقان ئىش قۇتۇپلىشىش بارچۇ ئادەملەرنىڭ. بىر ئادەملەر بەك مەلۇم تەرەپكە رادىكال بولۇپ كەتكەن، يەنە بىر ئادەملەر مەلۇم تەرەپكە رادىكال بولۇپ كەتكەن. يەنى توغرىسىنى ئۆزىمىز بىلىمىز. لېكىن بىر ئادەمگە بېرىپلا، سېنىڭ مانا ئىشىڭ خاتا دېيىش، بۇ توغرا ئۇسۇل ئەمەس. ھېلىقى قوبۇل قىلىپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭكى ئەخلاق پەزىلىتى بىلەن ئەڭ مۇھىمى، قارشى تەرەپنى، كىشىلەرنى ۋاقتىدا چەك ئېتىپ تەسىرلەندۈرۈش، ئۇلارنى ھەقىقىي ئەمەلىيىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ يولىنىڭ توغرىلىقىنى ئىسپاتلاش. مەسىلەن، مەن ئىسلام دىنىنى ئۇنتۇپ، مەن ئاللاھ بىر دەيمەن. مەن بۇ دىنغا ئېتىقاد قىلىمەن. ئەمدى بىزدە نۇرغۇن دىنلار بولغان، ئالتە دىن بولغان. بىزنىڭ ھېچقايسى دىنىمىز ما خىتايلار دەيدىغان شىجاۋ دېگەنگە چۈشمەيدۇ. بىزدە ئۇنداق دىن بولمىغان. مەسىلەن، شامانىزم دەيمىز. ئەڭ دەسلەپكى دىنىمىز. بۇ شامانىزمدا نېمە بار؟ تەڭرى دېگەن خۇدا، زېمىن دېگەن ئاتا، ئانا، ئۇماينىڭ رىۋايىتى. بۇ تەبىئەتنى سۆيۈش. بىزدە ھازىرغىچە بار تەبىئەتنى سۆيۈش. يالغۇز دەرەخنى كەسمەيدۇ، ھازىرغىچە بار بىزدە. بۇ ياخشى نەرسە بۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بىز ئاتەشپەرەسلىككە ئېتىقاد قىلىمىز. ئاتەشپەرەسلىك قانداق دىن؟ ئاتەشپەرەسلىك نېمە دەيسىز؟ ئوتقا ئىشىنىمەن دەيدۇ، ئوتلام ئەمەس، ئوتنى ساپلىق دەيدۇ، سۇنى ساپلىق دەيدۇ، ھاۋانى ساپلىق دەيدۇ ئۇلار. شۇ پاكلاشنى بەك تەلەپ قىلىدۇ. سۇ بىلەن پاكلاش، سۇغا يۇندى ئېقىتماسلىق، چۈنكى سۇ دېگەن ئۇلۇغ نەرسە، پاك نەرسە. ئوتقا قالايمىقانلىق قىلماسلىق، ئوتتىن سەكرەپ ئۆزىنىڭ روھىنى پاكلاش. بۇ شىجاۋ ئەمەس. ھە؟ مەن شۇنداق چۈشىنىمەن. ھازىرغىچە بۇنىڭ ئېلېمېنتلىرى بىزدە بار. بىز شۇنىڭ بىلەن بۇلارنى يۇغۇرۇپ كېلىپ، ئەمدى كېيىن بۇ ئىسلام دىنىغا ئېتىقادىمىزغىمۇ كىرىپ كەتكەن. لېكىن ناچار ئېلېمېنتلىرى بەك جىق كىرمىگەن. ياخشى ئېلېمېنتلىرى جىق كىرگەن. ناچار ئېلېمېنتلىرى قايسى؟ باخشىغا بارىدىغان ئىشلار، ئوقۇتىدىغان ئىشلار. بۇ ناچار تەرەپلىرى. بۇنى يوق قىلىش كېرەك. لېكىن نانغا دەسسىمە، سۇغا بىر نەرسىنى ئارىلاشتۇرما، چۈنكى ئۇ سۇنى باشقىلار ئىچىدۇ، ھايۋانلار ئىچىدۇ، ئارىلاشتۇرما ئەخلىتىڭنى. ئاشۇنداق ئىشلار بارغۇ. ناندا ئاتىما. مەن بۇنى ناندا ئاتىما دېگەننى، مەن بۇ مۇسۇلماننىڭ ئىشى دەپ چۈشىنىپتىمەن-دە. ئاشۇنداق چۈشەنگەن مەن. مەن ئۆتكەن بىر شۇنداق تەقۋا بىر ئەر، ئەمدى تەقۋا دېگىنى ئۇلار ھەقىقىي ئۆز يولىدا چىڭ تۇرغان بالىلار شۇ. ھەرگىز ئاشخانىغا كىرسە، ما گۆشنى نېمىتتى دەپ يەۋېرىدىغان بالىلار ئەمەس. جۈمەگە بارىدىغان، بەش ۋاق ناماز ئۆتەيدىغان ئەرەب بالىلار. ئۇلار باشتا بىر ئولتۇردۇق، تاماق يېدۇق-تە، ئارىدا بىرسى شۇنداق يوغان قىلىپ بىر تاتلىق نەرسە تەييارلىدى. شۇ ئارىلىقتا بىر ئالدىمىزدا ئۆتىدىغان ئىش چىقىپ قالدى. ئۇ ئالدىمىزدا ئۆتسە بولىدۇ يولغا. ئاشنىڭ ئۈستىدە ماشتال ئاتلاپ، يەنە بىرسى كەلدى، يەنە ئاتلاپ ئۆتۈپ كەتتى. مەن ھېلىقى ئالدىدا ئولتۇرىمەن. ئانىڭ ئايىغىدىن ھازىر مانچىلىك ساندا چاڭ توزانلار ئانا چۈشۈۋاتىدۇ. قانداق يېگۈم كېلىدۇ ئۇنى؟ يېمىدىم مەن ئۇنى. شۇنىڭغا قاراپ، ھە، بۇ ئەسلى بىزنىڭ باشقا ئېتىقادلىرىمىزدىن كېيىن ئىسلام دىنى ئېتىقادىمىزغا كىرىپ كەتكەن بىر ياخشى تەرەپلەركەن دەپ چۈشەندىم. ئەمدى بۇنى ھازىر ئۇ ئېتىقادىمىز ئەمەس، ھازىر ئېتىقادىمىز ئىسلام دىنى. بۇ ئەمدى ياخشى تەرەپلەر، بۇنى، بۇ ئىسلامغا ياتمايدۇ دەپ، ئۇنى يوققا چىقارساق بولمايدۇ-دە، ئۇ ياخشى تەرەپ تۇتسا. ئۇ يېمەكنى ئۇلۇغلاش ئىسلام دىنىدا بار، لېكىن تەپسىلىي دېمىگەن بىزگىچۇ. بەزى يەرلەر بەلكى. بولمىسا ئۇ ئەرەبلەر بىلىشى كېرەك. ئۇ ئەڭ بىلىدىغانلىرى-دە، ئۇ مېنىڭ نەزىرىمدە. شۇنداق بىر سۈرىنى دېسىڭىزگە، بۇنىڭ تەپسىرى مۇنداق دەپ ياتقۇ دەپ بېرىدىغان بالىلار ئۇ. بۇلار چىقىپ ئاتلاپ يۈرسە، مەن ئويلاپ قالدىم، ئۇنىڭ ئۈستىگە ئۇ سورۇندا قاراڭ، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن مۇسۇلمانلار. ھېچكىم، مەندىن باشقا ھېچكىم ئالىيە قارىمىدى ئۇ ئىشقا. بۇ يەردە تۈرك بار، بۇ يەردە ئىرانلىق بار، بۇ يەردە ئەزەرى بار. ھېچقايسى بىلمەيدۇ. شۇ مەن بەزىدە قالدىم، شۇ ھەقىقىي تەقۋا مۇسۇلمانلار، بىزنىڭ ئارىمىزدىكى تەقۋالار ھەقىقىي تەقۋا ئىكەن. ئۇ ئەرەبلەر قانداق دەيمىز؟ بۇ ئەرەبىستان ھەممىسى مۇسۇلمان بولغاچقا، ئۆزىنىڭ قانداق دىنىنىڭ قانچىلىك ئۇلۇغلۇقىنى، ئۆزىنىڭ دىنىنىڭ قانچىلىك ئېسىللىقىنى ئۇنتۇپ قالغان بۇ ئادەملەر. چۈنكى ھەممىسى مۇسۇلمان-دە. بىز مەن يەردە بىلىمىز. شۇنداق ياخشى ئۆلكىمىز بار، سېلىشتۇرۇپ تۇرىدىغان. ھەقىقىي بىر مەدەنىيەتلىك خەلقكەنمىز دەيمىز. ھەم دىنىمىزمۇ ئۇلۇغكەن دەيمىز. چۈنكى بىزنىڭ دىنىمىز بىر ئۇ ئەخلاق رامكىسى. بىزنى نۇرغۇن نەرسىلەردىن چەكلەيدۇ، مەسىلەن، ھاراقتىن چەكلەيدۇ، يەنى ئوغرىلىقتىن چەكلەيدۇ. بۇلار ھەممىسى يامان ئىشقۇ. قايسى بىرى چەكلىگەن ياخشى ئىش، شۇنداقمۇ؟ يامان ئىشلار بۇ. ئەمدى بۇنى مەن فىزىكىدىن قانداق چۈشەندۈرىمەن سىلەرگە؟ بۇ ئۆتكەن مۇشۇ ئالدىنقى ھەپتىچۇ مەن شۋېتسارىيەدە 6 كۈن تەجرىبە ئىشلىدىم. بۇ تەجرىبىنى كېچە-كۈندۈز ئىشلىدۇق، شۇڭا ئورۇقلاپ كەتتىم شېكىللىك. رەسمىي، مەن بۇ ئاشۇرۇۋەتكەن گەپ ئەمەس، كېپىكى تارازىغا چۈشىمەنچۇ. چۈنكى ئاپامنى بىر ھەپتىدىن كېيىن كۆرىدىغان بولغاندىكىن، مەن ئاپامنىڭ ئالدىغا بىر كىلو ئېلىپ باراي دەيمەن-دە. 6 كۈن ئۇ سىنكروتروندا بەك قاتتىق ئىشلەيدۇ، ئادەتتە ئادەم بەك ئاز بولۇپ قالدى. ئەسلى تۆت ئادەم بولۇشى كېرەك ئىدى. تۆت ئادەم بولسا، ئىككى ئادەم ئەتىگەنلىك سمېنا، ئىككى ئادەم كەچلىك سمېنا ئىشلىسە چانمايتتى. لېكىن بىز ئىككى ئادەم، بىر گۇرۇپپىلار، كېچە-كۈندۈز ئىشلىدۇق. ئەڭ جىق ئۇخلايدىغان كۈن سائىتىمىز 4 سائەت. ئۇ 4 سائەت جىققۇ دېيىشىڭىز مۇمكىن. لېكىن ئۇ شۇنچىلىك بىر شاۋقۇن تەجرىبىخانىكى، قاراڭلار. ئولتۇرسىڭىز يېرىپ كېتىدىغان تەجرىبىخانا. بىز ئۇ يەردە ئولتۇرالمايمىز-دە. ئىنتايىن مۇرەككەپ ئۈسكۈنىمىز بار. ھەر سېكۇنت، ھەر دەقىقىدە دىققەت قىلىپ تۇرساق بولمايدۇ. بىر چاتاق چىقسا بىز يېگۈدە. چۈنكى ئۇ دېگەن synchrotron radiation دەيدۇ، تۇڭبۇ جياسۇچى دەيدۇ خىتايچە. ئۇ بەك چوڭ تەجرىبىخانا ئۇ. ئەمدى ئەشەدە مەن سىلەرگە مىسال ئېلىپ بېرەي. بۇ ئۈسكۈنىمىز ئاندىن مۇرەككەپ-تە، شۇنداق مۇرەككەپ. نۇرغۇن كۇنۇپكىلىرى بار، بىر كۇنۇپكىنى خاتا باسسىڭىز، خاتا ئىش قىلىسىز. ئاناندىن كېيىن بۇنىڭ تەڭشەيدىغان يېرى بار. مەسىلەن، سىز ئەڭ ئاددىي مىسال كەلتۈرسەم، فوتوئاپپاراتتا فوكۇسنى تەڭشەيسىز، شۇنداق. ھازىر ئاپتوماتىك قىلدى. زادى سىلەرنى سۈرەتكە ئالسام، ئاپتوماتىك تەڭشەيدۇ فوكۇسنى. بىز ئاشۇنداق ئىشنى قىلىمىز. يەنى بىزنىڭ ئەۋرىشكىمىز، نانو ئۆلچىمىدىكى ئەۋرىشكىمىز بار. بىزدە ئىنتايىن مۇرەككەپ بىر ئۈسكۈنە بار، ئاشۇ فوكۇس قىلىدۇ. بۇنى فوكۇسنى تەڭشەيدىغان كۇنۇپكىسىدۇر، قاراڭلار. ئاۋۇ يۇمشاق دېتال ئۆزىدە تەخمىنەن سانىنى دېسەم، 30دەك كۇنۇپكىسى بار. ئاۋۇ قاتتىق تەڭشەيدىغان يېرىدىن كۇنۇپكىدىن ئۈستىدە ئىككى، ئاستىدا ئۈچ، ئاياقتا تۆت. تۆتى بار. تۆتى بىلەن 30نى بىرلەشتۈرۈپ، بىر 4-5 سائەت تەڭشەيسىز. فوكۇسنى. ئەڭ ياخشى چىقىرىش ئۈچۈن. چۈنكى فوكۇسنى تەڭشىمىسىڭىز كۆرەلمەيسىز ئۇنىڭ چىرايىنى. كۆرۈش ئۈچۈن ئاينىجاق تەڭشەيسىز. ئۇ دوكتور ئوقۇغۇچى باركەن. ئۇ بىز يېڭى بارغاندا بىزگە تۇتقۇزمىدى-دە، چۈنكى بىز يېڭى بولغاندىن كېيىن ئازراق قىلىپ بېرىش كېرەك. ئۇ دوكتور ئوقۇغۇچى 1.5 يىل بولۇپ ئىشلەۋاتقىلى 8 سائەت تەڭشىدى. ئۇنىڭ ئۇستىسى باركەن، ئۇنى ئالىم دەيمىز، beamline scientist دەيمىز. ئۇ ئۇستا بولۇپ كەتكەنگۇي، ئۇ 2 سائەتتە تەڭشىدى. دېمەك، ئويلاپ بېقىڭلار، بۇ يەردە نېمىشقا بۇ باش ئاغرىقى بۇ، ھە؟ نېمىشقا باش ئاغرىقى؟ بۇنى ئىنگلىزچە degree of freedom دەيدۇ. يەنى ئەركىنلىكنىڭ دەرىجىسى دەيدۇ. بۇنى بىز مۇنداق چۈشىنىمىز. ئەگەردە مۇشۇنداق 35 كۇنۇپكا، 35 ئەركىنلىك ئامىلىغا ياكى پارامېتىرغا ۋەكىللىك قىلىدۇ. ھەممىسى ئەركىندە بولغاندىكىن. دېمەك، بۇ ئەركىنلىك بىزگە بىر مۇنچە باش ئاغرىتىدۇ. بۇنى قانداق تەڭشەش؟ ھەتتا بەزى 2 سائەت تەڭشىسىڭىزمۇ ھېچنېمە چىقمايدىغان بولىدۇ. دېمەك، ئەگەر بۇ يەردە كۇنۇپكىلارنىڭ سانى تۆت بولسا، قالغانلىرىنى چەكلىۋەتسەك، قالغان ئەركىنلىكلەرنى تۆتىنى ساقلاپ قالساق، بەك ئاسان بولىدۇ. مانا ئادەمنىڭ ھاياتى شۇ، قاراڭ. جەمئىيەتتە ياشايمىز، بىز دېگەن ئىنسان، ھايۋان ئەمەس. كىيىملەرنى نورمال كىيىش كېرەك. بۇ چەكلىمە بۇ. ھايۋان بولۇپ قالىسىز-دە بولمىسا. بۇ چەكلىمە، بۇ توغرا چەكلىمە بۇ. بولمىسا جەمئىيەت جەمئىيەت بولماي قالىدۇ. چۈنكى بىزنىڭ ھايۋانىي نەرسىلىرىمىزمۇ بولغاندىكىن، بۇ كۆزىمىز ئارقىلىق كاللىمىز سالغاندىكىن، ئاشۇ مېدىيادىن كۆرگەن نەرسىلەر بىزنىڭ پىكرىمىزگە تەسىر قىلىپ، بىزنىڭ ھەقىقىي دىققىتىمىزنى ھايۋانىي تۇيغۇمىزغا مەركەزلەشتۈرۈپ قويۇپ، ھەقىقىي ئىنسانىي تۇيغۇلار بىر چەتتە قېلىپ قالىدۇ. شۇڭا ما دۆلەتتە قانداق تراگېدىيە چىقىۋاتىدۇ؟ ھەممىڭلار بىلىسىلەر، بىر قىز بالا ئۆلۈپ يېتىۋاتسا، نەچچە ئادەم ئۆتتى ھېلىقىنىڭ يېنىدىن؟ بىر سكال بولدىمۇ؟ ئاشۇنداق ئىشلارنى بىز ھەر كۈنى دېگۈدەك ئاڭلايمىزغۇ. بۇ بەك ئېشىپ كەتتى ئەمدى، شۇنداقمۇ؟ بۇ يەردىكى ئىنسانلىق قېنى بۇ؟ بۇ خەنزۇلارنىڭكى بۇ سەۋەنلىكى ئەمەس، بۇ مۇشۇ تۈزۈمنىڭ سەۋەنلىكى. بىرىنچىسى، بۇلاردا دىن بولمىغاندا تۈزۈك. بۇلاردا دىنىي ئەخلاق ئۇقۇمى يوق. شۇنداقمۇ؟ دىن بولمىغاندىن كېيىن ئەخلاق ئۇقۇمى بولمايدۇ. بۇلارنىڭ ئەخلاق ئۇقۇمى قاچان كەلدى؟ كوممۇنىزم ۋاقتىدا كەلدى. كوممۇنىزم دەيمىز، سوتسىيالىزم ۋاقتىدا كەلدى. سوتسىيالىستىك ئەخلاق. بىز ئەخلاق كىتابلارنى ئۆگەنگەن، باشلانغۇچتا بىلىسىلەر، لەيفېڭ بالام دەپ. لەينىڭلارنى ئوقۇپ كەتكەن، لەينىڭ قەھرىمان دەپ. بۇلارنىڭ راست رولى بولىدۇ، ھەقىقەتەن رولى بولىدۇ. كىشىلەرگە ئازراق بولسۇن ئەخلاق ئۆگىتىدۇ. لېكىن بۇ 80-يىللاردا ئەسلى قاتقان بۇ ئەخلاقچۇ، ئازراق. 90-يىللاردىمۇ يەنە يۇقى باتتى. ھازىر قانداق بولۇپ كەتتى؟ جاھان شۇنچىلىك ئىتتىك ئۆزگەردىكى، بۇ مېدىيا دېگەن خەقنىڭ نېمىسىنى، بۇ جەمئىيەتنىڭ كەلگۈسىنى ئويلىشىدىغان نەرسە ئەمەس. ئۇلار پايدىنى ئويلىشىدۇ. شۇڭا ئۇلار نەرسىنى چىقىرىۋاتىدۇ، ئۇنىڭكى ھۆكۈمەت ئىشەنچسىز بولۇپ قالدى. دۇنيا ئېچىلغاندىن كېيىن بۇرۇنقىدەك يېپىق دۇنيا يوق. خەق دۇنيانى كۆرگەندىن كېيىن بۇ كوممۇنىزمدىكى ئۇ ئەخلاقلارغا ئىشەنمەس. بۇلار بىزنى ئالداۋېتىپتىغۇ. ئۆزلىرى قىلمايدىكەنغۇ. ھە، بۇلار مۇشۇنداق دىكتاتور باشلىقلاركەنغۇ دېگەن ئۇ ئەخلاق ھېچكىم بىر ئوڭغا تەن قىلمايدۇ، شۇنداق بىلىسىلەرغۇ. بىزمۇ تەن قىلمايمىزغۇ. لېكىن بىزنىڭ ياخشى يېرىمىز، بىز ئىسلام دىنىنىڭ ئەخلاقى بولغاچقا، بىز بىر ئادەم ئۆلۈۋاتسا، بېرىپ، ما ئادەم ئۆلۈۋېتىپتۇ دەيمىز. ھېچ بولمىغاندا. بۇنداق قاراپ قويۇپ، بۇنداق قاراپ قويۇپ، بۇنداق ئۆتۈپ كەتمەيمىز. بۇ ئىنسان تۇرسا ئۇ. بۇ ئىنسانلىق نەگە كەتتى؟ ئىنسان بولمىساق بىز نېمە؟ ماشىنا ئادەملەر. ماشىنا ئادەملەرنى ھېسسىياتلىق قىلىۋەتكىلى بولدى ئەمەلىيەتتە. بېرىپ ئۇنداق يۆلەپ قويغان. بەك، ماڭا بەك تەسىر قىلىپ كەتتى بۇچۇ. ماڭىلا ئەمەس، پۈتۈن خەلقئارا مېدىيادىمۇ بۇ بەك چىقىپ كەتتى. BBCدە چىقىپ كەتتى. بۇ نۇرغۇن مۇنازىرىلەر بولۇپ كەتتى. بۇ خەق قانداق خەق دەپ نۇرغۇن ئادەملەر. ئەمەلىيەتتە بۇ يەردە بىرسى بۇلاردا دىنىي ئەخلاق بەك بولمىغاچقا، يەنە بىرسى مانا سوتسىيالىستىك ئەخلاق تۈگەۋاتقان بولغاچقا، بۇلارنىڭ نېمىسىدە بىر ۋاكۇئۇم شەكىللەندى، شۇنچىلىك بوشلۇق شەكىللەندى. بۇنى قانداق تولدۇرىدۇ؟ بۇلار ئويلىشىشقا تېگىشلىك مەسىلە. ئەگەر بۇلار ھازىر قىلمىسا بۇنى، بۇ خەتەرلىك ئىش بۇ. بۇلار ئوڭشاش كېرەك. شۇنداقمۇ؟ شۇنداقمۇ يوق؟ چۈشەنمىدى گەپ. ئەمدى خىرىستىيانلار، مەسىلەن، ياۋروپادا ئۇلارمۇ دىننى تارتىۋاتىدۇ. ئۇلارمۇ دىنىغا دەھشەت ئىشىنىپ، ھەتتا ئىشەنمىگەن گۇناھنى قانداق قىلدى؟ ئاچچىقى كۆيدۈرەتتىغۇ. بىروۋنى كۆيدۈرۈۋەتتىغۇ. سەن نېمىشقا بىزنىڭ دېگىنىمىزگە ئىشەنمەيسەن؟ دەپ كۆيدۈرۈۋەتتىغۇ. ئۇلار شۇنچىلىك ئىشەنگەچكە، مەن تۇرغان شەھەردە 162 مېتىرلىق چېركاۋنى قانداق سالغىنىغا ئەقلىڭىز ھەيران قالىدۇ. ئۇنى نېمە سالغۇزدى؟ ئېتىقاد سالغۇزدى. ئاشۇ ئېتىقاد بولغان سادىقلىق سالغۇزدى. شۇ ئۇلاردا ھازىر ھېچ بولمىغاندا ئازراق ئەخلاقنىڭ يوقىنىسى بار-دە. شەكىللەنگەن بىر مەدەنىيەت يوقاپ كېتىپ بارىدۇ. بۇنچە ئاساسا بۇ بىزدىمۇ بار، ھەممىدە بار. مەن ئەمدى بىر، گەرچە مەن تەبىبەنچى بولساممۇ، بۇ ئىنسان ئىنساندەك ياشاش كېرەك دەيدىغان. ھەر قانداق ئىنساننىڭكى ياشاش ھوقۇقىغا، بۇنىڭ بىر، بۇنى ئازابلايدىغان، ئىنساننى ئۆلۈم، بىر تەڭسىز ئۆلۈم ھالىتىگە مەجبۇرلايدىغان ئىشلارنى كۆرسەم ئاچچىقىم كېلىدۇ. ھەم بىر ياردەملەرنى قىلغۇم كېلىدۇ. ھەم ئىئانىلەرنى قىلىمىز شۇ. يېشىل تېشى تەشكىلاتلىرىغا قاتنىشىپ، بۇ يەردە ئەمدى ئاشۇنداق نەرسىلەر بولغاندىن كېيىن، ھەم مۇھىتلارغا كۆڭۈل بۆلىمىز. بۇ ئەمدى ئىنسانىيلىق، ھەممىسى ئىنسانىيلىق. ئاخىرىدا دەيدىغىنىم شۇ. بۇ جاھان ئۆزگىرىپ كەتتى، ھازىر بىر ئادەمنى قايىل قىلماق تەس. شۇڭا كۆزۈڭلارنى ئېچىڭلار، بالىلار. ھېلىقى پۇرسەت ئىزدەڭلار. چەت ئەللەرنى كۆرۈپ كېلىڭلار. ساياھەتچى بولساڭلار مەيلى. بولسا ئوقۇپ كېلىڭلار. بۇنىڭدا ھېچ بولمىغاندا خەقلەر مانى بىز مۇنداق ئويلىساق، مانى مۇنداق ئويلايدىكەن دەيسىلەر. كەلگەندىن كېيىن ئۆز قېرىنداشلىرىڭلارغا ياخشىراق مۇئامىلە قىلىسىلەر. بۇرۇنقىغا قارىغاندا. ئۇرۇشمايسىلەر ئاسانلىقچە بىر-بىرىڭلار بىلەن. بۇ كەلگۈسىمىزگە ياخشى نەرسە. ئەمدى مەن ھەممىدىن بەكرەك مۇشۇ تەبىئىي پەندىكىلەرنى بەكرەك چەت ئەلدە ئوقۇسىكەن دەيمەن. قانچىلىك ۋاقتىڭلار بار؟ سائەت. ئەمدى بولۇپ قالغان. بۇ، مەن ھازىر بۇ ئاتاي فىزىكا. بۇ فىزىكا دېگەن ئاجايىپ. بۇ ئېرنېست رۇزېرفورد دەپ يېڭى زېلاندىيەلىك بىر ئالىم بار. بۇ مۇشۇ ئەسلىنىڭ، ئالدىنقى ئەسىرنىڭ باشلىرىدا ياشىغان، بۇنىڭكى بەك چوڭ نەزەرىيەلىرى بار. بۇ كۋانت مېخانىكىسىنىڭ تۈرتكىلىك رول ئوينىغان كىشىلەرنىڭ بىرى. نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن، مەن ئۇنى تازىسى تەكشۈرۈپ بولدۇم. بۇ ئادەمنىڭ دېگەن گېپى بارچۇ. ئاشۇ ئالىم ۋاقتىدا دېگەن گېپى بۇ. دۇنيادا ئىككى پەن بار. بىرسى فىزىكا، قالغىنى، يەنە بىرسى فىزىكىدىن باشقا پەن. فىزىكىدىن باشقا پەنلەر نېمە قىلىدۇ؟ يەنى، نەرسە پوينت بار، چۈشىنىپ تۇرسىلەر. ئۇنىڭغا كەتمەڭلار شۇ. ئۇ نېمە دەيدۇ؟ فىزىكىدىن باشقىلار ھەممىسى، ئۇ ئىنگلىزچە مۇنداق دەيدۇ. Stamp collecting دەپچۇ. ماركا يىغىش دەپچۇ. ئۇلار ماركا يىغىدۇ. ماركا يىغىدۇ. ئۇنىڭ قانۇنىيەتلىرىنى دەل يېزىپ چىقىدۇ. بولدى. بىز فىزىكچىلار بۇنىڭ ھەقىقىي ماھىيىتىنى بىز يېشىمىز. مەن سەل ئاشۇرۇۋەتكەن گەپ قالدى. بۇنى ئېتىراپ قىلىمىز. لېكىن بۇ قىزىق يېرى، بۇ ھەممىدىن فىزىكا تەس دېدى، ئەمەلىيەتتە فىزىكا ھەممىدىن ئاسان. بۇ تۇرمۇشىمىزغا ئەڭ يېقىن. خۇدايىمغا شۈكرى، مۇشۇ ئادەملەر، جىق ئادەملەر فىزىكىنى تەس دەپ بىلىۋالغاچقا، تاج بويىچە بالىلار. بىزگە ئوخشاشلار يېشىپ قالغاندا. بويىچە مەن يەپ قويۇۋاتامەن-دە. جىق، ئەمەلىيەتتە راست دەيمەن، تەس ئەمەس. مەن جىق ئويلىدىمچۇ بۇنى. بۇ باشقا پەنلەرنى كۆرىمەن، باشقا پەنلەرنى. مەن ھەرگىز ئوقۇيالمايمەن باشقا پەننى. قەتئىي مەن 2 كۈندە زېرىكىمەن-دە. مۇمكىن ئەمەس مەن باشقا پەننى ئوقۇشۇم. فىزىكىدىن باشقا مەن چىدىمايمەن، بىر كۈن چىدىمايمەن ئوقۇشقا. چۈنكى بۇ يېنىمىزدا قاراڭ. مۇشۇ مىكروفون قانداق، بۇ ئىجاد بولغان نەرسىلەر كەچىپ بولغان. بۇنى كىم ئىجاد قىلدى؟ فىزىكچىلار ئىجاد قىلدى. مانا، مۇشۇنىمۇ فىزىكچىلار ئىجاد قىلدى. يانفون، مەن ئالدىنقى قېتىم بىر مۇنچە بولۇۋاتتىم. ماشۇلارنىڭ ھەممىسى فىزىكچىلارنىڭ ئەمگىكىغۇ. دۇنيانى ئۆزگەرتىۋەتتىغۇ. لېكىن قورقىدىغان يېرى شۇ. بۇ دۇنيانى شۇنچىلىك ئۆزگەرتتىكى ھازىر. ئەمدى ئۆتكەندە بىر ئادەم، بىر جەمئىيەتشۇناس سۆزلىدى، ئامېرىكىدا تېد مۇنبىرىدە، تېد مۇنبىرىدە، ئۆزۈڭلار بىلىشى مۇمكىن، بەك داڭلىق مۇنبەر بۇ. ئىنگلىزچە مۇنداق، "People are connected, but lonely" دەپچۇ. ھازىرقى دۇنيادا شۇنداق. بىز قانداق قىلىمىز؟ كومپيۇتېر ئاچىپ قويىمىز. ئىشخانىمىزدىمۇ ئېچىقلا، 24 سائەت، ئاۋۇ ئۆيدىمۇ ئېچىقلا. ئۇ سىلەرگە ئوخشاش ئېقىن تۆلەيدىغان، پۇل تۆلەيدىغان ئىشىمىز يوق. جۈمۈكى يوق ئۇنىڭ. كېتىۋېرىدۇ. مەسسېنجېرنى ئېچىپ قويىمىز. كىكىرنى ئېچىپ قويىمىز بەزىدە. جىق ۋاقىتلاردا يوشۇرۇۋالىمىز. لېكىن بۇ ئاغىنىلىرىمىز مۇنداق تىزىقلىق، بىرسىگە بىر گەپ قىلمايمىز. ئاشۇنداق بولۇپ كېتىمىز. يېڭى ئۆگەنگەندە قىزىققان، ۋاي، ياخشىمۇسىز، بۇ، بۇ، دەپ. بىردەمدىن زېرىكىسىز-دە. مەن بەك زېرىكىمەن-دە. سىز كىم بار؟ ئىسمىڭىز نېمە؟ بۇ يېڭى ئۈرۈمچىدە، مەن ئۈرۈمچىدە تۇنجى كىكىرنى مەن ئۈرۈمچىدە ئوقۇۋاتقان ئىككىنچى يىل ئالغانچۇ. ھازىرغىچە شۇنى ئىشلىتىۋاتىمەن. يۈزلەپ ئادەم بار ھازىرچە. ئەينى ۋاقىتتا شۇ يېڭى ئۆگەنگەن ۋاقىتتا ئاشۇنداق بەزى تونۇمايدىغان ئادەملەر يازىۋاتىدۇ. مەن سوراپ قويدۇم، سىز چىما دەپ. سوراپ شۇ بىردەمدە زېرىكىپ كەتتىم-دە، بۇ مۇنازىرە يوق. ئەمدى جەمئىيەتشۇناس نېمە دېدى دەمەمسىلەر؟ بۇلار ستاتىستىكا قىپتۇ. بۇلار بۇ ئىش توغرا بولۇشى مۇمكىن دەپ. يەنى مۇشۇنداق مەسسېنجېردا سۆزلىشىشنى. بۇلار توغرا بولۇشى مۇمكىن دەپ قاراپ، بۇ جۈملىلەرگە شۇنداق بىر تەتقىق قىلسا، بىر تولۇق جۈملە يوق-دە. چالا سۆزلەر، جۈملىلەرمۇ چالا، بىر لوق چىققۇدەك بىر ئىدىيە يوق ئۇنىڭدا. بۇ پاراڭلىشىمىز، نېمىشقا پاراڭلىشىمىز؟ بىلىم ئۆگىنىمىز، ئىنسانىيەتنىڭ ئىنسان بولۇشى ئەقىلنىڭ جۇغلانمىسى. بۇنى مەنمۇ مۇشۇنداق ھازىر بىلگەنلىرىمنى دەۋاتىمەن، سىلەر ماڭا دەيسىلەر، بۇنى مۇشۇنداق جۈملىلەر بىلەن، تولۇق جۈملىلەر بىلەن ئىپادىلەيسىز. ئۇ تور دۇنياسىدا سىز خەق بىلەن پاراڭلاشتىڭىز، ئۇنداق يوق يەردە. مۇنازىرە بەك قىزىمايدۇ ئۇنداق يەردە. ھەتتا تور مۇنبەرلەردە خېلى قىزىدۇ. چۈنكى ئۇ يەردە ئىنكاس يازىدۇ ھەممە كىشى. لېكىن يۈزتۇرانە سۆزلەشكەن بىلەن يەنە ئوخشىمايدۇ. شۇڭا ئۇ، ئاشۇ ئامېرىكىلىق جەمئىيەتشۇناس ئاخىرىدا نېمە دېدى؟ بىز ئامال بار سۆزلىشەيلى، يۈزتۇرانە سۆزلىشەيلى دېدى. مۇشۇ ئەڭ يېقىن سۆزلىگەن بىر نۇتۇق بۇ، ماڭا بەك يارىدى بۇ. ئەمدى بىز، مەن دەۋاتىمەنغۇ، بىز مۇشۇنداق تەرەققىي قىلىپ كېتىۋەردۇق. تېخى ھازىر نېمە دەۋاتىمىز؟ كەلگۈسىدە قانداق قىلىمىز؟ كۆزەينەكنى بىر تاقايمىز. ئادەتتىكى كۆزەينەك. بۇنىڭدا بىمېر بار، مانا ئوخشاش. كىچىك ئورنىتىۋېتىلگەن. ھەم كامېرا بار. ئۇ كامېرا ھازىر لەپتوپلاردا بار، كىچىك كامېرا ئىچىگە ئورنىتىۋەتكەن. بۇرۇن مانا تېشىغا مۇنداق چاپلاپ قوياتتى. ھازىر كىچىكلەر. ھەتتا يانفونلاردىن بولۇشى مۇمكىن، ھە؟ بۇنداق تارتىپ قويدۇم سىلەر. ئەمدى كۆزەينەك شۇنداق قىلسىز، يوللاردا مۇنداق كېتىپ بېرىپ، بۈگۈن ئەمەس، بېلىتىن، سائەت نەچچىدە دەيسىز، مۇنداق تامغا قارايسىز-دە، كۇنۇپكىنى ئىچىڭىزگە باسىسىز ياكى ئاۋازلىق سپىد رەيتىڭ دېيىشىڭىز بولىدۇ. 2012 كۆرگەنسىلەر كىنونى. ماشىنا قوزغالمىسا، ئوشۇقۇشنى كۆرسە، ماشىنا قوزغا دېسە، ئوتۇلۇپ كەتتىغۇ. ئۇ راست ئىش ئۇ. ھازىر تېخنىكا بار ئۇنداق تېخنىكا. ئەمدى ئاۋۇ تېخنىكا قانداق؟ كۆزەينەكنى مۇنداق قىلىسىز. ماڭا بىر نەرسىنى ئېچىپ بەر دەيسىز، بىمار مانا شۇ پروجېكتور تامغىلار ئەشەگىدە چىقىدۇ. ئاندىن كېيىن سىز بېلىتىڭىزنى شۇ يەردە كۆرىسىز، كۆرۈپ، ھە، مەن سائەت 8دە ماڭىدىكەنمەن دەپ ئۆچۈرۈپ كېتىۋېرىسىز. ياكى بولمىسا، ئۇ كامېرام بولغاچقا، قولىڭىزنى شۇنداق يولغا ئاپىرىسىز مانا. دەيمەن. ھە، مانا مەيەردە تۇرىدىغۇ. مانا مائۇسقۇ ھازىر. مەن مۇشۇنداق مائۇس ئەكەپ قولۇمدا. چۈنكى ئىككىسى بىرلىشىپ كەتكەنچۇ، ھەم بىمار بار، ھەم ئانا نەرسە بار. شۇ مەن مانا مۇنداق باسىمەن. قويىدۇ. مەن كۆرۈپ تۇرىمەن. چۈنكى خوش ياقمىسا يولۇم ماڭايۋېرىمەن. ماشىنا تېخنىكا بار. يەنى بۇنىڭدا بۇ كۆزۈڭىزگە يەنە مېسسېنجېرلار چۈشۈپ تۇرۇشى مۇمكىن. QQلار بىر ئۇچۇرلار چىقىپ تۇرۇشى مۇمكىن. بۇ ئادەملەرنى، ئويلاپ قاراڭلار، بۇ ئادەملەرنى بىر-بىرىدىن قانچىلىك يىراقلاشتۇرىدۇ، بۇنى بىلمەيمەن. ئادەملەر بىر-بىرىدىن قانچىلىك يىراقلاشقانسېرى، چەت ئەلدە بولۇۋاتىدىغۇ. سىياسىي ئويناپ كېتىپ بەك. ناگاننى ئەكىرىپلا ئۇ ئوقۇغۇچىلىرىنى تات، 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 تات قىلىپ چىقىپتىغۇ. ئاشتاق قىلىدىغۇ. ئۇلارنى تەكشۈرىدۇ. بۇ ئوقۇغۇچى نېمىشقا شۇنداق ئاتتى؟ ئۇلاردا بىرسى يالغۇزلۇق كېسىلى بار. ياكى بولمىسا سىياسىي بەك ئويناپ كەتكەن. سىياسىي ئۇقمايمەن، ھازىر باشقىچە ئاتامسىلەر؟ سىياسىي. ئاتىدىغۇ، ئادەم ئۆلتۈرىسىزغۇ. مۇشۇنى خۇدايىم ساقلىسۇن، بالىلار. ماشۇنى ھەرگىز ئاقلىماڭلار، جۇمۇ كۈنى ئالدىدا. مۇشۇ ئېلېكترونلۇق ئويۇنچۇق ئويناش دېگەننى ھەرگىز ئاقلىماڭلار. قەتئىي كاللامدا ئۆتمەيدۇ بۇ ئىش. نېمىشقا؟ نېمىشقا؟ مەن ئۆزۈمنىڭ مىسالىنى دەپ بېرەي. بىزنىڭ ۋاقىتلاردا بىز گادايتتۇق. مەن تۆتىنچى يىلغا چىققاندا مېنىڭ ياتىقىمغا كومپيۇتېر كىرگەن، لېكىن مېنىڭ ئەمەس. ئۇ چاغقىچە مەن كومپيۇتېرنى پەقەت بىزنىڭ كومپيۇتېر قانداق؟ ئەشەدىلا ئانچە-مۇنچە چىقىپ باققاندا سېتىنى ئۆگەنگەن. ئەمدى بىر كۈنى بىر ئاغىنەم ئاشۇنداق بەك ئوينايتتى. شۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكىنى ئوينايتتى. ئاشۇنداق ئاتاتتى-دە ئادەم. شۇ، سەن بىر ئويناپ باق دېدى. ھە، بوپتۇ دېدىم، ئولتۇردۇم. شۇنىڭدىن كېيىن بىردەمدە ئۆلۈپ قالدىم، ئەلۋەتتە. شۇ يەنە باشلىدى. ھە، مەن يەنە تۇرۇۋالسام ئاتمايدىكەنغۇ دېدىم. شۇ، ھە، ئەكە دېدىم. ئىككىنچىنى ئۆتۈپ كەتتىم، ئۈچىنچىنى ئۆتۈپ كەتتىم. ئۇ ئويناۋېرىپتۇ-دە. بىر چاغ قارىسام سائەت 8 بولۇپ كېتىپتۇ. كەچتە ماڭا ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ. 4 سائەتنى قانداق ئۆتكىنىنى ئۇقماي قاپتىمەن. بۇ ئاجايىپ قىزىقتۇرىدۇ-دە ئادەمنى بۇ. ۋاقتىڭىز كەتتى. بەزىلەر نېمە دەيدۇ؟ بۇ ئىنكاسنى تەرەققىي قىلدۇرىمىز دەيدۇ. ئاقمايدىغان گەپ بۇ. ئىنكاسنى تەرەققىي قىلدۇرۇش مۇمكىن. لېكىن بۇ ئىنكاسنى سىز ئاۋۇ مەيدانغا چىقىپ يۈگۈرۈپ توپ ئوينىسىڭىزمۇ، ئۇنىڭدا شەكىللەنگەن ئىنكاس تېخىمۇ ياخشى. ئۇ بىرسى بەدىنىڭىزنى ساغلام قىلىدۇ، يەنە بىرگە ئۇ يەردىكى ئىنكاس قولىڭىزدىلا ئەمەس، پۈتۈن بەدىنىڭىزدىكى ئىنكاس، توپ ئوينىغاندىكى ئىنكاس. بۇ كېيىن سىزنى ساغلام قىلىدىغان نەرسە. ئۇ بۇنداق ئولتۇرۇۋېرىش، بۇ قان قېتىپ قالدى دېگەن، بالىلار. بولمايدۇ بۇ. ياخشى ئەمەس بۇ. شۇڭا ئامال بار ئوينىماڭلار. ئەڭ مۇھىمى ئۆزىنى تاللىمايدۇ ئادەم، چۇ، مەن شۇ 4 سائەت ئويناپ، بۇ ۋاقتىم بۇنداق كېتىدىغان ئىش بولسا، مەن تۈگەشكە كېرەكمەن. ئوينىشىم شۇ، ئىككىنچى ئويۇندا ماشۇ ۋاقىت. 4 سائەت تارىخنى. شۇ، بۇ ئەمدى مەن سىلەرگە ئاشۇنداق دەيمەن، بۇ، بۇنداق نەرسىلەرگە ۋاقتىڭلارنى زادى ئاجراتماڭلار. بۇ كىتاب ئوقۇڭلار، ئۇنىڭ بىر ئەمەلىي نەرسە ئۆگىنىڭلار. بۇ بەك ۋاقىتنى ئالىدىغان نەرسە، ياخشى ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ئۆلتۈرۈشتىنمۇ ھۇزۇرلىنىدىغان ئىش تۇرسا، خوش ياقىدۇ ئادەمگە. كىچىك ۋاقتىمىزدا ئەلۋەتتە ئوغرى ئىشلار ئوينايتتۇق. بۇ كىچىك ۋاقىت ئىشى بۇ. بۇ يېشىمىزدىمۇ يەنە ئۇنداق ئادەمگە يۈرسە، ئاڭلاشمايدۇ. ئەمدى گەپلەر ئىشتە قالايمىقان. ئاڭلاۋېرىڭلار، مەن يامان قالايمىقان سۆز، چۈنكى مەن تەييارلىق قىلمىدىم ھەقىقەتەن. ئەمدى ماقالە يېزىشتىكى، مەن ئابىيە چۈشەنمەي كەتتىم، فىزىكا ھەققىدە كوپ پاراڭلار دەپ. ئازراق سۆزلىدۇق. دېمەكچى، فىزىكا ئاشۇنداق تۇرمۇشىمىزغا يېقىن، بۇنى بىر خۇلاسە ئېيتاي. بۇنى تەس دەۋالماڭلار. كېيىن مۇئەللىم بولساڭلار، بالىلارغىمۇ فىزىكا تەس دېگەن ئۇقۇمنى چۈشەندۈرۈڭ. بىزدە ئاشۇنداق، بىزلا ئەمەس، پۈتۈن دۇنيادا شۇنداقكەنچۇ. كىم بولسا فىزىكا ئوقۇيمەن دېسىڭىز، يامان تەس پەنجۇمۇ دەپ، ئەمەلىيەتتە ئەڭ ئاسان پەن فىزىكا دېگەن. بۇ ئەمەلىيەتتە كۆرىسىز، ئۇ ئاتوملارنى مىكروسكوپ ئاستىدا كۆرىسىز، پاياتلايسىز، توك يوللىرىنى كۆرىسىز. ئاندىن كېيىن فىزىكچىلارنىڭ نوچىلىرىنى دەپ بېرەي، ھە؟ فىزىكچىلارچۇ؟ بەك جىق نوچى ئىشلارنى قىلىدۇ، باشقا ئىشلارنى. فىزىكچى بولمىسىمۇ. مەسىلەن، پەخىردىن قارلۇقنى بىلىسەن، بىلىسىلەر. فىزىكا ئوقۇغان. چىڭخۇا تۇڭفاڭنى ئەڭ بېشىدا قۇرغان، ئەڭ ئاساسلىق ئادەمنىڭ بىرى، ھازىرقى نېمىسى ئەمەس، CEO ئەمەس. بۇرۇنقى ئەڭ ئاساسىي تارىخنى ئوقۇساڭلار، ئېلېكتر ئىنژېنېر، فىزىكا ئېلېكتر ئىنژېنېر. ھېلىقى مانا رەھمەتلىك بولاپ كەتكەن ستىۋ جوبس دېگەن مانا ئالمىنىڭكى باشلىقى. ئۇمۇ شۇ. ئۇلارمۇ ئۆزى قىزىققان بويىچە ئېلېكتر ئىنژېنېر بولغان. بىل گېيتس بىلىسىز، ئۇ يۇمشاق دېتال قۇرغان، لېكىن ئۇ نېمىدىن باشلىغان؟ ئۇمۇ ئازراق ئېلېكتر ئىنژېنېرلىق بار، لېكىن ئۇ خەقنىڭ ئەمگىكىنى تۇيۇقسىز بۇنىڭ كەلگۈسىنى بايقاپ قېلىپ، بۇنى بازارغا سېلىۋالغان ئادەم شۇ بىل گېيتس دېگەن ۋاقتىدا، تېز ۋاقتىدا. بۇ ھېلىقى ئۆزى بىر نەرسىنى يارىتىۋەتكەن ئادەملەر ئەمەس. بۇ بىز كۆپىنچە ۋاقىتلاردا ئاشۇنداق خاتا نەرسە بارچۇ، مەسىلەن، ئېينشتىين دېسەك، ئېينشتىين شۇنچىلىك ئۇلۇغ ئالىم دەيدۇ. توغرا، ئۇ ھەقىقەتەن بىر ئالىم. لېكىن سىز كۋانت فىزىكىسىنى ئوقۇسىڭىز، تارىخىنى، بۇ ئېينشتىيننىڭ پەقەت بىر ھەممە نەرسە تەييار بولۇپ قالغاندا، كۇنۇپكىنى بېسىپ بەرگەن ئادەم ئىكەنلىكىنى بىلىسىز. رەسمىي. بۇ شۇ پەن ئۆگەنسىڭىز بىلىسىز. ئۇنىڭ نۇرغۇن ئالىملار بار. لېكىن ھېلىقى كىنولاردا بىرلا قەھرىمان چىقىرىپ قويىدىغۇ. قالغان ئۆلگەنلەرنى ئۇنتۇپ قالىمىز جىق ۋاقىتلار. شۇنداققۇ؟ مەسىلەن، ئانا يۇرتنى ئوقۇساڭلار، نۇرى كېتىپ بارىدۇ. باشقىلار بار، ئۇ يەردە ئۇنى قەھرىمان قىلىۋاتقان باشقىلار بار. بۇ پەندىمۇ شۇنداق. بىرىنىڭ بىرىگە بىر دەسسەپ چىقىدۇ. بىزمۇ ھازىر بىر ماقالە يازساق، بىرەر يۈز ئادەمنىڭكى ئەمگەك ماقالىنى ھېلىقى پايدىلىنىش ماتېرىيال قىلىپ كۆرسىتىپ، بىرەر يۈز ماقالىنىڭكى بىرەر مىڭ ئاپتور دېگەن گەپ. ئاز ئادەم بار. بۇ پەن دېگەن مۇشۇنداق تەرەققىي قىلغان نەرسە. بۇ بىل گېيتسمۇ شۇنداق. ئۇ بىر مۇنداق قىلىۋەتكەن نەرسە ئەمەس. يەنى يەنە بىرسى، بۇ ئىنتېرنېتنى بىلىسىلەرغۇ؟ www dot h، يا HTTP بىلەن باشلىنىدۇ. Hypertext Transfer Protocol دېگەن. World Wide Web. بۇنى فىزىك چىقارغان. بۇ نەدە قىلغان؟ ياۋروپادىكى تېزلىك كۈچ تەجرىبىخانىسى سېرندا قىلغان. ئەشەدە. ئەشەنىڭ World Wide Web نى ۋىكىپېدىيەدە ئىزدىسەڭلار، تۇنجى World Wide Web مىشەدىن چىققاننى گۇۋاھنامىسى بار، يېزىپ قويغان، رەسىمى بار ئىچىدە. سېرندا بىردىن لى دېگەن ئادەم، ئەنگلىيەلىك ئۇ. ئاشۇ خەقلەرنىڭ ئەمگىكىنى مۇنداق بايىنى، بۇنى مۇنداق قىلساقمۇ بولىدىكەنغۇ دەپ، ئەمەلىيەتتە ئۇنى كىشىلەرنىڭ ئېھتىياجى ئۈچۈن ئەمەس، پەقەت شۇ يەردىكى، ئاشۇ سېرندىكى ئالىملارنىڭ بىر-بىرىلەر، نېمە دەيمىز، ئەمگەكنى ياكى ئۇچۇرنى ئاسان بەھرىلىنىش ئۈچۈن قىلغان. كېيىن بۇ ئىنتايىن ئىش تىكلەپ پۈتۈن دۇنياغا كەلدى. شۇڭا بىرىنچى نوت قەيەردە؟ سېرندا. فىزىك تەجرىبىخانىسى. مانا بۇ ئىنتېرنېتنىڭ پەيدا بولۇش تارىخى. يەنى فىزىكىستلار. شۇڭا بۇ فىزىكىستلارنىڭ ئەمدى پروگرامما، ياخشى پروگرامما بولىدىغان سەۋەبى، فىزىكىستلار پروگرامما ئۆگەنگەندە نېمە مەقسەت ئۆگەنگىنىنى بىلىدۇ. مەسىلەن، بىز پروگرامما قانداق ۋاقىت ئۆگىنىمىز؟ بىر ئۈسكۈنىنى قۇراشتۇرىمىز، ئۇ قۇراشتۇرۇشتا ئۇ ئۈسكۈنىنى باشقۇرۇشقا ئاپتوماتلاشتۇرۇش كېرەك شۇ كومپيۇتېرغا. دەل مۇشۇنداق يەردە بىز پروگرامما دەيمىز، مەقسىتىمىز يەنە ئۈسكۈنىنى كونترول قىلىش. شۇڭا جىق فىزىكچىلار، مۇشۇ يەردىن دىققەت قىلساڭلار، فىزىكا فاكۇلتېتىدا بەزى بالىلار كومپيۇتېرغا بەك يامان. ئەمەلىي كەسپى فىزىكا، لېكىن كومپيۇتېرغا بەك يامان. يەنى كومپيۇتېر فاكۇلتېتىدىكىلەر نېمە ئۆگىنىدۇ؟ ئۇلار بەك ھېلىقى، ئۇلار ماتېماتىكا ئاساسىدا ئۆگىنىۋېرىپ، ئۇ پروگراممىنى نېمە ئۈچۈن تۈزۈۋاتقىنىنى ئۇنتۇپ قالىدۇ بەزىدە. شۇ ئۇ ناچار يېرىدە. شۇ بىزدە ماتېماتىكچىلارمۇ شۇ. شۇ ھازىر بىزنىڭ ئۇنىۋېرسىتېتتا ماتېماتىكا دوكتورلۇق ئوقۇيدىغانلار بار. ساپ فىزىك تېمىلىرىنى ئىشلەيدۇ. فىزىك تېمىلىرىنى بىز بېرىمىز ياكى بولمىسا بىزنىڭ پروفېسسورلار بېرىدۇ. ئۇلار مودېل قۇراشتۇرىدۇ. كومپيۇتېردا تەتقىق قىلىدۇ، پروگرامما يازىدۇ. چۈنكى ئۇ فىزىكىلىق نەرسە، ئۇ ئاسانلا چۈشىنىشكە ئاددىي. بۇنى پەقەت ماتېماتىكا تىلىدا قىلسىلا بولىدۇ. بۇنى، دېمەك، قىلىش ئاسان. ئەگەر بىر فورمۇلانى مانا كەلتۈرۈپ چىقار، مانا ئىسپاتلا دېسە، بۇ بىر زېرىكىش ئىشتا. ھە؟ ئاشتا كۆپ، مەن جىق تونۇيمەن ئۇلارنى. ھەممىسى ئاشتاق بىر فىزىكا، خىمىيە. شۇڭا دەيمەن، ئاشتاق كاللاڭلاردا بۇندىن كېيىن بۇ فىزىكا دېگەن پەس نەرسە دېمەڭلار. بولسا كۆپرەك ئوقۇغۇچىلار كەلگۈسىدە ئۇيغۇرنىڭ بالىلىرى جىقراق فىزىكا دېگەن. ھە، مەن شۇنى دېمەكچى. ھەم بۇ بىر تەرەپلىمىلىك يەنە. لېكىن بىزدە ئاز ھەقىقەتەن. مەسىلەن، ھازىر ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ يىغىنى ئېچىلدىغۇ. دىققەت قىلغانسىلەر تورلاردا. ئۈچ قېتىم ئېچىلدى، ما قېتىم تۆتىنچى قېتىم ئېچىلدى. تەبىئىي پەنچىلەر بەك ئاز، شۇڭا ساپلا ئىجتىمائىي پەنچىلەر. بۇ تەڭتۇڭسىزلىق. بۇ ئەڭ بولمىدى دېگەندە 50تە 50 بولۇشى كېرەك. يەنى بىزنىڭ ھەم تەربىيەلەنگۈچىلەرنىڭ ئاز بولۇشى بىر سەۋەبتىن بىزنىڭ شارائىتىمىزچۇ شىنجاڭدىكى قوللىمايدۇ. چۈنكى بىزدە ئۇنداق سانائەت يوق. ئەمدى چەت ئەللىكلەرنى ئەقىللىق دەيمىز، بۇ ئەقىللىقنىڭ سەۋەبى ما يەردە. گېرمانىيە شۇنداق بىر شارائىتتا تەرەققىي قىلىپ كەتتى سانائەت ئىنقىلابىدا. يەنى ئوتتۇرا قۇرۇقلۇق يوللار تاقىلىپ، ئۇچۇرنىڭ ئالمىشىشى دېڭىز بويى بولۇپ كەتكەندىن كېيىن تەرەققىيات دېڭىز بويى بولۇپ كەتتى. سىلەر دىققەت قىلساڭلار، تارىخ، دۇنيا تارىخىدا ئەڭ قەدىمىي مەدەنىيەت قەيەردە؟ بابىلوندا، مەسىلەن. بابىلون قەيەردە؟ ئۇ دەجلە، ئېفرات دەرياسىنىڭكى ئاشۇ بويىدا، ئۇ دەريا بويىدىكى شەھەر. دېڭىز بويىدىكى ئەمەس. چۈنكى دەريا دېگەن ئېكىنزارلىق ياخشى-دە، سۇ مەنبە ئۇ. ئاندىن كېيىن بىزنىڭمۇ شۇ ئورخۇن دەيمىز. ئورخۇن دەريا بويىدا، يېنىسەي دەريا بويلىرىدا مەدەنىيەت بارلىققا كەلگەن. ئاندىن كېيىن ئادەملەر ئەلۋەتتە ماڭىدۇ-دە بىرىنچى، يا ئاتلىق ماڭىدۇ. دېمەك، بىزنىڭ ئوتتۇرا ئاسىيا، يەنى بىزنىڭ يۇرتىمىز مەدەنىيەتنىڭ ئالمىشىش نۇقتىسىغا ئايلىنىپ قالغاندىن كېيىن، بىز شۇنداق تەرەققىي قىلىپ كەتكەن. مەھمۇد قەشقىرى زامانىدا بىز دۇنيانىڭ ئەڭ ئالدىدا بولغان. لېكىن كېيىن قانداق بولدى؟ بۇ پاراخوت ئىجاد قىلىندى. شۇنىڭدىن كېيىن ئالمىشىش يولى، ئۇچۇرنىڭ ئالمىشىش يولى دېڭىزغا ئۆزگىرىپ كەتتى. شۇ دېڭىز بويىدا. شۇنىڭ بىلەن تەرەققىيات ھازىر، ھازىرقى تەرەققىيات قەيەردە؟ نيۇ يورك، شاڭخەي، ھەممىسى دېڭىز بويىدا پورت. ئەمدى بۇ زامان دېگەن ئۆزگىرىدىكەن، قاراڭلار. ئەمدى نېمە ئۆزگەردى؟ ئەمدى ھېچكىم ماڭمايدۇ، ھېچكىم ئۇچمايدۇ، ھەممىسى كومپيۇتېرنىڭ ئالدىدا، ئىنتېرنېت يوق. دېمەك، بۇ يېڭى بىر دەۋر. بۇ دەۋرنى بىز مۇشۇ يۆنىلىشتە بەكرەك ماڭساق، بىزنىڭ كەلگۈسىمىز ياخشى. شۇڭا كومپيۇتېرمۇ ياخشى كەسىپ، ئىنتايىن ياخشى كەسىپ. بۇنىڭ ئىستىقبالى ناھايىتى بار كەسىپ، بىز شۇنداق. چۈنكى بۇنىڭدا ئىلغار تەجرىبە ئۈسكۈنىلىرى كەتمەيدۇ. سىز CPU دېگەننى كوچىدا سېتىۋالىسىز. ياۋروپادا سېتىۋالغان CPUنى بۇ يەردىمۇ سېتىۋالالايسىز، ئوخشاش باھادا. بۇ بىز ئۈچۈن بەك ياخشى. كەلگۈسىمىز ئۈچۈنچۇ. توختىدى، ھازىر سۈرەتلەر يوق. ھازىر بۇ مىكرو بىلەن قارىسا، بۇنداق بىر تېكىست يېزىپ قويسىڭىز، ھېچكىمنىڭ كارى يوق، ئوقۇمايدۇ. سۈرەتنى يوللاپ قويدىڭىز، ئادەملەر قارايدۇ. ئادەملەرنىڭ بەك ھۇرۇن بولۇپ كېتىدۇ. يا سىنىجىتى قارايدۇ سۈرەتكە، بولمىسا ئۇ تېكىست يېزىپ قويسىڭىز قارىمايدۇ. شۇڭا مەن بەك كۆڭلۈم يېرىم، مۇشۇ بلوگىمنى تۈزۈك ئادەم ئوقۇمايدۇ دەپ. شۇنچە يازسام ئوقۇيدىغان ئادەمنىڭ كارى يوق. بىر ئىنكاسمۇ يېزىپ قويمايدۇ. كۆڭلۈم يېرىم بولۇپ قالدى. ئەمدى پىكىرلىشىش دېگەن ئادەمنىڭ ئەقلىنى ئۆستۈرىدىغان نەرسە. تەپەككۇر دېگەن شۇ پىكىرلىشىش بىلەن بولغان نەرسە. ياكى كۆرۈش بىلەن بولغان نەرسە. كىتاب ئوقۇش بىلەن بولغان نەرسە. قانچە كۆپ دۇنيانى كۆرسەك، قانچە كۆپ ئوخشىمىغان ئادەملەرنى كۆرسەك، شۇنچە ياخشى. چەت ئەلدىكىلەر نېمىشقا ئەقىللىق؟ ئامېرىكا شۇنداق باي بولۇپ قالدىمۇ؟ گېرمانىيە شۇنداق باي بولۇپ قالدىمۇ؟ بۇلار پۇل دېگەن شۇنچىلىك جىق. ھەيران قالسا بۇلار سانائەت دېگەن، بۇلار پۈتۈن دۇنياغا ساتىدۇ. مەسىلەن، ھازىر يېۋاتىدۇ مانا. BMWنى ئېلىۋاتىدۇ. بېنتسنى ئالىدۇ ھازىر، ئادەملەر كرايسلېر. ئاندىن كېيىن ھەر خىل ماشىنا ئالىدۇ. پورشې دەيدۇ، فولكسۋاگېن دەيدۇ. بۇ شۇنچىلىك پۇل تاپىدىغان سانائەت-تە. شۇ پۇل تاپقاندىن كېيىن قانداق قىلىدۇ بۇلار؟ تېخىمۇ يېڭىلىق قىلىدۇ. بۇلارنىڭ تەجرىبىخانىلىرى بولىدۇ. نۇرغۇن ئالىملارنى باقىدۇ بۇلار. يېڭىلىق يارىتىش ئۈچۈن. R&D يۇنىت دەيمىز، قىسقارتىپ Research and Development Unit. يەنى تەتقىقات ۋە تەرەققىيات بۆلۈمى. بۇ بۆلۈمنى گېرمانىيەدىن باشقا يەرگە يۆتكىمەيدۇ. چوقۇم گېرمانىيەدە بولىدۇ. زاۋۇت، قۇراشتۇرۇش زاۋۇتلىرىنى مەيەرگە بېرىپ قويىدۇ. لېكىن مودېل قەيەردىن كېلىدۇ؟ ماتېرىيالنىڭ چېرتيوژى نەدىن كېلىدۇ؟ ئەشەدىن كېلىدۇ. ئەمدى ئۇ يەردە نۇرغۇن بالىلارغا، ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىغا، سىز ئەگەر ماشىنىسازلار، فىزىكا، ئېلېكتر ئىنژېنېر بولسىڭىز، ئىش چىقىدۇ سىزگە تەتىلدە. تەتىلدە ئىشلەيسىز. بىرسىگە تەجرىبە توپلايسىز، بىرسىگە پۇل تاپىسىز. نېمە دېگەن ياخشى ئىش بۇ؟ بىزدە ئاشۇنداق ئىش بارمۇ؟ پۇرسەت يوق بىزدە. يەنە بىرسى قانداق قىلىدۇ؟ بۇنىڭ، بۇ BMWنىڭ شىركەتلىرى، مەسىلەن، بىر مىسال بېرىۋاتىمەن، پۈتۈن دۇنيا تارماقلىرى بار. ياپونغا ئەۋەتىدۇ بىر نېمىسىنى. پراكتىكوم دەيدۇ. ئەشەدە ياپوندا يا بىر يىل قالىدۇ، يا يېرىم يىل قالىدۇ، يا 3 ئاي قالىدۇ. پۈتۈن چىقىمىنى كۆتۈرىدۇ بۇ بالىنىڭكى. ئۇ بالا ئەشۇ ياپونغا بېرىپ، ئەشۇ ياپوندىكى ئاشۇ شىركەتتە ئىشلەيدۇ. تەجرىبە توپلايدۇ، قايتىپ كېلىدۇ. بىز ئۇلۇم ئۇنىۋېرسىتېتىدا باكلاۋۇر بولسۇن، ماگىستىر بولسۇن، ئىشلەيمەن دېسە، ئىش چىقسا ئىش بېرىمىز، پۇل بېرىمىز. بىر ياقتىن ئوقۇيدۇ، بىر ياقتىن تەجرىبىخانىدا ئىشلەيدۇ، پۇل تاپىدۇ، بىر ياقتىن بىلىم ئۆگىنىدۇ، بىر ياقتىن پۇل تاپىدۇ. نېمە دېگەن ياخشى پۇرسەت بۇ؟ بىزگە مەيەردە شۇنداق پۇرسەتلەر بارمۇ؟ جىق ئەمەس. بولۇشى مۇمكىن، لېكىن شۇنچىلىك تەس. ھەتتا بىزنىڭ ئىنستىتۇتتا مەن داۋاملىق كۆرىدىغان بىر نەرسە، قاچان قارىسىڭىز زاللارنىڭ يېنىغا يېزىپ قويغان ئېلان چىقىرىپتۇ. ھېۋى دەيدۇ، ھېۋى دېگىنى شۇ ياردەمچى ئىش دېگىنى. بىز پروگراممىغا موھتاج، لاتېكس يازىدىغان پروگراممىغا موھتاج دەيدۇ ياكى سىنى بىلىدىغان ئادەمگە موھتاج دەيدۇ. ئېلان چىقىرىش دەرىجىسىگە كەلگەندە ئادەم ئۆزى. كۆرۈڭلار. ئاشتا بولغاچقا بۇلار ئۇنىۋېرسىتېت پۈتتۈرۈپلا دۇنيانى كۆرەلەيدۇ، قاراڭلار. ياپونغا بارالايدۇ، ئاۋسترالىيەگە، ئامېرىكىلارغا بارالايدۇ، نورۋېگىيەگە بىرەر يىل تۇرۇپ كېلىدۇ. بۇ دۇنيا كۆرگەندىن كېيىن كۆزى ئېچىلىدۇ، شۇنىڭدىن كېيىن ھېلىقى تەپەككۇرى سەل غىدىقلىنىدۇچۇ. شۇڭا بىزگە ئۇلار بەك ئەقىللىق كۆرۈنۈپ كېتىدۇ. ئۇ ئانداق شۇ پۇرسەت بولغاچقا، ئاشۇنداق بولۇپ قالغان. لېكىن بىزمۇ بوش ئەمەس. بىزنىڭ بالىلار بوش ئەمەس. ھازىر ئۇچۇر، ھازىر ئىنتېرنېتلىشىپ كەتكەن بولغاچقا، بارچە بىزنىڭ ئادەملىرىمىز، مەسىلەن، بىر مىسال، ئەمدى بۆشۈكنى ئاپتوماتىك قىلىۋەتتىغۇ، تەۋرىتىدىغان قىلىپ. شۇمۇ بىر ياخشى ئويغۇ. شۇنداقمۇ؟ بازارغا سالدىغۇ. سالغاندۇ بەلكى، مەن بۇنى تازا ئۇقمايمەن. لېكىن كۆردۈم مەن ئۇنى، سىنىرجى كۆردۈم. ياخشى ئىشلەپتىغۇ. ئاندىن كېيىن ھەتتا ھەيدەر ئەپەندىنىڭ شۇ تۈركىيەدىن كەلگەن، 30-يىللار كەلگەن، ئۇ ئۇنىڭدىن بۇرۇن كەلگەنغۇ، مەمتىلى ئەپەندىدىن بۇرۇن كەلگەن ئادەم ئۇ. ئاشۇ بىزنىڭ بايلار، مۇشۇ خەلقىمىزنى ئويغىتايلى دەپ ئەكەلگەن ئادەملەرغۇ مۇئەللىملىككە. شۇ ئادەم دەيدىغۇ، ئەي، بۇ يەردە نادانلىق بەك ئېغىركەن، لېكىن مۇشۇ بالىلارغا قارىسام، مۇشۇ قەشقەردىكى، مۇشۇ كىچىك بالىلار. بۇلارنىڭ چېچەنلىكى مېنى ھەيران قالدۇرىدۇ. ئەگەر بۇلاردا بىر شارائىت بولسا، دۇنيانى سورايتتى بۇلار دەپ كېتىپ قاپتىكەنغۇ شۇ. ئاشۇ خاتىرىسىدە باركەن ئاشۇ گەپلىرى. دېمەك، بۇ ھېچ دۆت ئادەم يوق. بۇ كۆزىمىزنى ئېچىشىمىز كېرەك. بۇ كۆزىمىزنى، بۇ ئەقلىمىزنى قانداق ئاچىمىز؟ كۆپ كۆرۈش كېرەك، كۆپ ئۆگىنىش كېرەك، كۆپ تىل بىلىش كېرەك. بىزنىڭ نۇرغۇن پروگراممىچىلىرىمىزنىڭ توسۇپ قويۇۋاتقان ئىشىمۇ شۇ. تىل بىلمەسلىك شۇ. ئىنگلىز تىلى بىلسە، خېلى-خېلى ئىشلارنى قىلىدۇ بەزى پروگراممىچىلىرىمىز. لېكىن ئىنگلىز تىلى بىلمىگەچكە، يەنە توسۇلۇپ قالىدۇ، چەكلىنىپ قالىدۇ. ئەمدى ئەڭ ئاخىرىدا يەنە جىق سۆزلەپ كەتتىم، مەن ئاخىرىدا بىر نەرسە سۆزلەپ بېرەي. ماقالە يېزىش توغرىسىدا. بۇ ماقالە يېزىشمۇ بىر تەجرىبە. ئەمدى بۇ يەردە ئاراڭلاردا كەلگۈسىدە ئېنىق ھېچ بولمىغاندا بىر نەچچىڭلار دوكتور ئوقۇغۇچىلار دەپ ئىشىنىپ تۇرىمەن. ئەمدى چەت ئەلدە ئۆلچەم سەل يۇقىرى، سۈپەتچۇ، ماقالىنىڭ سۈپىتىگە بولغان. ئەمدى سىلەرگە دەپ قويىدىغان بۇ يەردە بەزى نەرسىلەر. مەسىلەن، گېرمانىيەدە ئىشقىلىپ مەن باشقا كەسىپتىكىلەرنى ئۇقمايمەن. فىزىكا ئوقۇيدىغانلار ھەممىسى مۇتلەق كۆپ ساندىكىسى، مەيلى ماگىستىرلىق ماقالىسى بولسۇن، مەيلى دوكتورلۇق ماقالىسى بولسۇن، بىز بىلىدىغان ئوفىس ۋوردتا يازمايدۇ. بەك سۈپىتى ناچار دەيدۇ. يۇقىرى سۈپەت قىلالمايدۇ دەيدۇ. شۇڭا ھەممىسى نېمە ئىشلىتىدۇ؟ لاتېكس ئىشلىتىدۇ. لاتېكس دېگەن ئاشۇ ئۇمۇ بىر ئاشۇنداق سىستېما. بۇ سىستېمىنىڭكى سىزگە بېرىدىغان ئەركىنلىكى بەك چوڭ. ئازراق ئۆگىنىش كېتىدۇ ئۇنى. مايكروسوفتتەك ئاسان ئەمەس. لېكىن بىر ئۆگىنىۋالسىڭىز كېتىۋېرىسىز. ئىككىنچى ۋورد، مايكروسوفت دېگەندىن كۆزىڭىزنى يولاتقىڭىز كەلمەيدۇ. ئۆگىنىپ كەتكەندىن كېيىن. چۈنكى ئۇنىڭ ئىقتىدارىنى شۇنچىلىك بىلىپ كېتىسىز. مەن سىلەرگە ئازراق بىر نەچچە مىسالنى يېزىپ بېرەي. بۇنى قاراپ يازمايسىز، كودىنى يازىسىز. ئۇ كودىمۇ بەك جىق كود ئەمەس. ئاددىي كود بىر نەچچىسى بار، ئېسىڭىزدە تۇتالسىڭىزلا تەكرارلىنىۋېرىدىغان نەرسىچۇ. بۇ ھېلىقى بەك قالايمىقان بىرەر رەسىمنىڭ چوڭلۇقىنى ئۆزگەرتسىڭىز تۇيۇقسىز ئۆزگىرىپ كېتىدىغان ئىشلار بولمايدۇ. بەزى قۇرلار تۇيۇقسىز ئۆزگىرىپ، بىر پۈتۈن ئەمگىكىڭىزنى نۆل قىلىۋېتىدىغان ياكى سەتلەشتۈرۈپ قويىدىغان ئىشلار بولمايدۇ. قانداق قىلىمەن دېسەڭ، شۇنداق قىلىسىز. ئەمدى، مەسىلەن، ماۋۇ ئاشۇ يارىتىلغان بىر PDF ھۆججەت. مەن ئاياقتىن كودنى يازىمەن، بىر كۈنى كۈنى باسىمەن، ئۇ PDFنى ماڭا چىقىرىپ بېرىدۇ-دە. قاراڭ، بۇنى ھازىر مەن بىر نەچچە مىسال دەي، جىق مىسال كەلتۈرسەم ۋاقىت يەتمەيدۇ. ماۋۇ شۇ نېمە بۇ؟ قەيەردە قالدى يا؟ مۇندەرىجە. بۇ مۇندەرىجىنى ئۆزى ئاپتوماتىك تۈزىدۇ. سىز ما مۇندەرىجىگە مانى، ما مۇندەرىجىگە مانى يېزىپ يۈرمەيسىز. كودنىڭ ئىچىدىلا سېكشن، مانى سېكشن دەيمىز، مانى سەب سېكشن دەيمىز. ئۇنىڭ ئاستى ئاستى بولسا سەب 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 سېكشن بولۇپ كېتىۋېرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ نومۇرنى ئۆزى قويۇپ ماڭىۋېرىدۇ ئىچىدە. سىز ئاۋارە بولمايسىز. ۋاقتىڭىزنى تېجەيدۇ. ئاندىن كېيىن ماڭا ئوخشاش بۇ يېڭى ئىقتىدارلىرى مانا ئاپتوماتىك ئۇلارنى قىلىپ قويدى. مەسىلەن، مەن مەيەرگە كۆرمەكچى بولسام، مەيەرگە ئەكىلىمەن، چېكىمەن، شۇ بەتنى چىقىرىپ بېرىدۇ ماڭا. ئەمدى يەنە بىر نەرسە. بۇ EPS ھۆججىتىنى قوللايدۇ. مانا يەنە سەت چىقىرىپ يەنە. ئۇندا چوڭايتىپ قويايلى. ئەمدى بىز رەسىملەرنى ئابيان ئۆزىمىز لايىھەلەيمىز دېدىمىز. ما رەسىمنىڭ بىر ئالاھىدىلىكى، بۇنى EPS فورمات دەيمىز. بۇ قانداق دېسە، ۋېكتورلۇق رەسىم دەيمىز بۇنى. رەسىم ئىككى خىل بولىدۇ كومپيۇتېردا. ۋېكتورلۇق رەسىم، بىتمەپ دەپ. بىتمەپ دېگىنى قانداق؟ سىلەرنىڭ شۇ ئاپپاراتىڭلاردا تۇرغان رەسىملەر بارغۇ؟ JPEG دەيدۇ، ئارقىسىدا يېزىلغان. JPG دەپ. JPEG دەيمىز. ئۇنىڭ كېيىن GIF بار، GIF دەپ، TIFF دەپ بار. ئۇنىڭ كېيىن PNG دەپ بار. بۇلارنىڭ ھەممىسى بىتمەپ دەپ بار. بۇلارنىڭ ھەممىسى بىتمەپ. بىتمەپ دېگەن پىكسېل ۋايز دەيدۇ. ھەر بىر ئۇچۇرنى پىكسېل بويىچە ساقلايدۇ. مۇشۇ سۈرەتتە 100 پىكسېل بولسا، بۇنى بىر بىناچىلىك چوڭلۇقتا قىلسىڭىزمۇ، 100 پىكسېل بويىچە تۇرىدۇ. دېمەك، بۇنىڭكى يوغاتسىڭىز بەك سەتلىشىپ كېتىدۇ، غۇۋالىشىپ كېتىدۇ. خۇددى سۈرىتىڭىزنى كامېرا تارتقان چوڭايتسىڭىز، غۇۋالىشىپ كېتىدىكەن شۇ. يەنى ۋېكتورلۇق دېگەن قانداق؟ بۇ ئىچىدە بىر خىل پروسېس بولىدۇ. بۇ سەل ئۆزىمۇ چوڭ بولىدۇ بۇ ئۆلچەم. بۇ ھەر بىر ئۇچۇرنىڭ ئورنىنى ماتېماتىكا ئۇچۇر بويىچە ساقلايدۇ، ۋېكتور بويىچە. بۇنى قانچىلىك چوڭايتسىڭىز، مەن مۇشۇنى پۈتۈن دۇنياغا كىيگۈزۈۋەتسەممۇ، سىز ئالەمدە تۇرۇپ مۇشۇ ئۇچۇرلارنىڭ ھەممىسىنى كۆرەلەيسىز. سۈرەت ئۆلمەيدۇ. شۇڭا يوغانراق بولىدۇ ھەجمى، لېكىن سۈپىتى بەك يۇقىرى بولىدۇ. بۇنى مۇشۇ لاتېك قوللايدۇ. سۈرەتنى ئىشلىگەندە پەينتنى ئىشلەتمەيسىز. پەينت دەپ بارغۇ، نېمە، مىكروسوفتنىڭكى سۈرەت سىزىدىغان ئەڭ ئاددىيسى، يەنە باشقىلار بار، فوتوشوپ بار. فوتوشوپ بولۇشى مۇمكىن، مەن ئىشلىتىپ باقمىغان فوتوشوپ. بىز ئەمدى ئىنكسكەيپ دەيدۇ، جىمپ دەيدۇ، بۇ شىفىر ئىشلىگەن دېتاللار. بىز ئاشۇنداق دېتاللارنى ئىشلىتىمىز. بۇ ۋېكتورلۇق سۈرەتنى مۇشۇنداق سىزىۋېرىمىز. پەقەت ئۇنىڭ، ئۇ دېتالنىڭ ئالاھىدىلىكى شۇ، سىزگە ۋېكتورلۇق چىقىرىپ بېرىدۇ ئاخىرىدا، شۇ. يۇقىرى سۈپەت. بۇ نېمىسلار، مەيد ئىن جېرمەنى دېگەن شۇ-دە، سۈپىتى ياخشى-دە. ئەمدى بۇ ئىجتىمائىي پەنچىلەر بىلمەيدۇ، يوقمۇ بىلمەسلىكى مۇمكىن. شۇ بىلمەيمەن دېسە ھەيران قالماڭلار، ئۇ ئىجتىمائىي پەنچىلەر. بۇ ئۈنۈمى بەك شۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭ ئۇششاق ئالاھىدىلىكىنى دەپ كەلسەم گەپ تۈگىمەيدۇ. مەسىلەن، ئوففىس ۋوردتا بىرەر لاتىنچە كىرگۈزسىڭىز سەل غەلىتە كىرگۈزۈپ قويىدۇ. ياكى بىرەر ئاستىغا يازسىڭىز ئارىلىقنى بەك چوڭ قىلىۋېتىدۇ. مانىڭغا شۇنچىلىك نەپس تەڭشەيدۇ. شۇڭا چەت ئەلدە دوكتورلۇق ماقالىسى يازغان ھەممىسى لاتېك ئىشلىتىپ، لاتېك ئىشلەتمەيدىغانلارمۇ بار، ئۇلارنى خەقلەر زاڭلىق قىلىدۇ. مانا بىرلا قاراپ قالسا شۇ، ماقالىسى كۆرۈپلا، مانا ۋورد يېزىپتۇ دەپ، بىر سېكۇنت ئىچىدە بىلىپ قالسا. يا بولمىسا لاتېك يېزىپتۇ دەيسىز. ئەمدى بىزنى لاتېكنى جىق ئادەملەر شۇ مەيەردە بىلمەسلىكى مۇمكىن. بىلىپ قويۇڭلار دەيمەن. ئەمدى ھازىر ئىشلەتمەسلىكى مۇمكىن. ئەگەر كېيىن ماگىستىر بولۇپ قالساڭلار، گۇگل بارغۇ، لاتېكنى دەپ كىرگۈزسەڭلار، ئەنە يېزىپ بېرەي. بىلىپ قويۇڭلار. ئەكس كېلىدۇ. بۇنى ئەكس دېمەيمىز بۇ يەردە. لا، لاتېك. تەكمۇ دەيدۇ. بۇ سىستېمىنىڭكى غول قىسمى. بۇ پۈتۈن ھەممە ئىشنى قىلىدۇ ئارقىدا. بۇنىڭغا تەھرىرلىگۈچى ئىشلىتىسىز. تەھرىرلىگۈچىنى ئېدىتور دەيمىز. بۇنىڭ ھەر خىل چاپانلىرى بار. ئۇ ئېدىتور دېگەن چاپان. ھەر خىل چاپانلىرى بار. ئۆزىڭىز قايسىنى ياخشى كۆرسىڭىز شۇنى ئىشلىتىڭ. بۇ بىر مۇنچە ئېدىتور بار، لاتېكنى قىلىدىغان. شۇ قاچىلاش جەريانى سەل ئاۋارىچىلىك، لېكىن بەزى تور بەتلەردە بىرمۇ بىر چۈشەنمىگەن قانداق قاچىلاش جەريانلىرىنى. بۇنىڭ ۋىندوۋس نۇسخىسىمۇ بار، مەكىنتوش، ئالما كومپيۇتېر نۇسخىسىمۇ بار، بۇنىڭ لىنۇكس نۇسخىسىمۇ بار. ئەسلى لىنۇكستا، كېيىن ۋىندوۋس. شۇڭا شۇ، ئەگەر مەن بىلمەن، كۆپىنچە ۋىندوۋس ئىشلىتسە، ۋىندوۋستا بۇنىڭكى ۋىندوۋسنى قوللايدىغاننىڭ ئىسمى مىكتېكس. مانا قاچىلاش. ما كىمو ياكى سىمو، ئېسىمدە يوق. سى بولۇشى مۇمكىن، مىكتېكس دەيدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭ ئېدىتورى ھەر خىللىرى بار. مەن بىلىدىغىنى تېخنىك سېنتېر دەپ بىرسى بار. مەن ئاشۇنى ئىشلەتكەن ماستېر ماقالەمدە. تېخنىك سېنتېر بولۇشى مۇمكىن. ھازىر 100% ئىشەنچ قىلالمايمەن. گۇگلدا ئىزدىسىڭىز كۆرسىتىپ بېرىدىغۇ. ئەمدى بۇ سىلەرگە بىر نېمە قىلىدۇ؟ يەنە بىر ئەڭ ئاخىرى بېرىدىغان بىر ئالاھىدىلىك بېرەي بۇنىڭكى. مەسىلەن، ئەڭ ئارقىسىغا بارايلى. ئەڭ ئارقىسىغا بارساق، ئەپپېندىكس دەيمىز. بۇلار ھەممىسى ئاپتوماتىك چىقىرىپ بېرىدۇ. مەيلى، بىبلىيوگرافىيە دەپ بار، پايدىلىنىش مەنبەلىرىدە. مانا، ماۋۇ پايدىلىنىش مەنبەلىرىچۇ، بۇنى ئۆزى ئاپتوماتىك تىزىپ بېرىدۇ. بۇمۇ شۇنچىلىك قولايلا. بۇنىڭ قانداق تىزىلىشىنى بېكىتەلەيسىز. چوقۇم ھەممىسى ئۇسلۇب بىر خىل بولۇشى كېرەك. مەسىلەن، ئاپتور بىرىنچى كېلەمدۇ؟ ماۋۇ يامان تۇتۇقكەن مانا ئېكرانى. بىرىنچى ئاپتور كېلەمدۇ؟ ياكى بىرىنچى ژۇرنال ئىسمى كېلەمدۇ؟ يانتۇ سىزىق قىلامسىز، توم قىلامسىز، ئۇنى بېكىتەلەيسىز. ئاندىن كېيىن ئاپتوماتىك قۇرۇلىدۇ بۇ نەرسىمۇ. ئاندىن كېيىن، مەسىلەن، مانا تېكىستنىڭ ئىچىدە ئاشۇنداق رېفېرېنس كەلسە، ئۆزى ئۇلايدۇ بۇنى. مەسىلەن، ماۋۇ رەسىمنىڭ ئۇلانمىسى، ماۋۇمۇ رەسىمنىڭ ئۇلانمىسى. مەن بىر نېمىنى دەپ بېرەي. ماۋۇ ئاشۇنداق پايدىلىنىش نېمىنىڭ ئۆزى ئاپتوماتىك قۇرىدۇ. سىز پەقەت سايت دەپ ئىسمىنى بەرسىڭىز بولىدۇ. چېكىسىز نەق ئاشۇ يەرگە ئاپىرىدۇ، مانا، ماڭا قارىدى. بۇ قولايلىق. ئەمدى بۇ سۈپەت مەسىلىسى. ئەمدى سىلەرنى مەجبۇرلىمايمەن بۇنى ئىشلىتىڭلار، ئەلۋەتتە. ئەمدى قاتتىق تەۋسىيە. بىلىپ قويۇڭلار دەپ. ئەمدى مەن يامان جىق سۆزلەۋەتتىم مەنچە. 2 سائەت سۆزلەپتىمەن بۇ. ئەمدى سوئالىڭلار بولسا، مەن سوئالىڭلارغا جاۋاب بېرەي. بېرەلىگىنىمچە. ھە؟ سىلەرنىڭ ئويلىغىنىڭلار باردۇ، پىكىرلىرىڭلار باردۇ. مەن جىق گەپلەرنى دەيمەن دەپ ئويلاپ كەلگەن، لېكىن چۈشۈپ قالىدىكەن. ئەمدى ئېسىڭلار بولسا. شەمشىدىن سەن سۆزلەپ ئالا سوئال ئويلاپ تۇر.